کوشش کرو بابا ڈھیر سارے حضرات جمع ہو. تکلیف نہ سمجھو تو وقت میں سلوات پڑھو بابا سارے حضرات. جو کچھ تھی دعا صدقے کہیں بے لنگر کرنا ہوئے تو ڈھیر سارا لنگر پکڑ پائے وہی ون سکتے سارے مہمان ہیں. مولا ان کی زندگی دراز فرماوے گھنٹہ کھن پڑ گئی نو بابا اجازت سے سخی حسین بادشاہ رہو آباد شاد رہو ذکر تانیا نسل جاری ساری رہو فارس دا وسدا ایک بادشاہ ہے. چلو جڑے بہ گئے وے مہربانی کرے سوئے میں تھوڑے تھوڑے الویس بھلا جڑے گئے نے چودے ہونے والا سے گھنٹہ سوا گھنٹہ بہ وجنا ہی بڑی گال کہیں پانی پیمنا اسی کہیں لنگر کرنا اسی میں تک والا مجمع کٹھا کر دینا. فارس دوستا ایک بادشاہ ہے اون بادشاہ دا ایک پتر ہے اون دے پتر دا نام سلیمان ہے. اچھا جڑے چپ کر گئے وے چاچا بیل خان میں ہوں سلیمان دا نام چاہے جن دے واسطے نبی فرمائے سلیمان علیہ دا نہیں سلیمان میری اہل بیت دا حصہ حیدری آئے لے آئے سلمان میری اہل بیت دا حصہ ہے. گل میں او کدے شروع کر کھڑا میرے بعد میرے مہمان ہیں میں میزبان میں انہوں کو زیادہ دیر تکلیف نہیں دے ہوں اگے ڈھیر بخت نے مولا زیادہ بخت لائے. چلو اچھی گل ہے خوشی پی تھی دی بھائی سارے کچھی والے بھی نویں آمن والے دی اتنی حوصلہ افزائی کرے دین تھوڑا بھلا ہوئے بابا یہ پھول کھل دین مولا انہوں کو ڈھیر عزت لے ڈھیر بخت عمر. میں کیا کہ جی فارس دوستا ایک بادشاہ ہے میں پہلے عرض کی تھی وطن والے میں ذاکری مناو نہ اٹھا میں تو سبق سناون کیتے اٹھا جو کچھ تانے کول پکائے والا تاری جھولیاں تک پہنچا دے. فارس دوستا ایک بادشاہ ہوں بادشاہ دا ایک پتر جنا نام سلیمان. سلیمان ڈھیر ساری کتاباں دا مطالعہ کیتا عارف دی میں ایکو ایک نام پسند آیا جڑا نام ہے محمد. مہربانی نا ہے محمد مہربانی تھی ہر ویلے سلیمان محمد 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 کریا بیٹھے وے اٹھی گئے وے حیدری ہر ویلے محمد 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 کریا ان پیو دے کیا دینا تین ڈٹھائے نہ تو ملیں صرف نہ سنائی نہ پڑھائی اتنی محبت تھی گئی بھی سلیمان دے تو سا اپنی جا سچے ہو میں دے کل پوچھ دائیں تو میں تے کل ساواں جیڑے ویلے نام محمد میری زبان تے آن دے میرا ہاں ٹھار لے تھوڑا دی آواز رہ سے بابا مہربانی یالی یالی جیڑے ویلے نام محمد میری زبان تے آن دے
سلمان تے میرا ہاں ٹھر پہ اچھا ڈھیر سارے بندے آتے پہن بھائی سپیکر خراب ہے سپیکر بہترین پیا چلتا ہے مولا تری زندگی دراز کرے مولا تک ترقیاں دے وے میں ہاں ٹھر پہ بیٹھے وے اٹھی گئے وے میں ہاں ٹھر پہ بابا دعا کرنی ہے میں ہاں ٹھر پہ یہ ڈھیر سارا لمبا واقعی ہے میرے بعد مہمان ہیں اگر میں ان شرح چنا تو گھنٹہ گزر ویسی میں ان شرح نہ کریں تو گلدستہ بڑھا کے تری جھولیاں تک پہنچائیں انہوں کا ایک تہوار آندا آئی یا ان کا بھائی انہوں کی ایک عید آندی آئی یعنی تے پرانا لباس لہاوے نا نو لباس پاوے نا ول با دی پوجا کرے نا با دی پوجا کرے نا بتوں کی عبادت کرے نا انہوں کا وہ دہاڑا آ گیا انہوں کا وہ تہوار آ گیا پورے فارس دے ملک پرانے کپڑے لائے اچھا بلا خان نوے پاتے بابا دعا کرنی ہے نوے پاتے با دی پوجا کیتی ہوں جڑا ساہ گندا بیٹھا ہے وہ الویسی با دی پوجا کیتی نوے کپڑے پاتے بتانا لے سلمان نہ با دی پوجا کیتی نہ نوے کپڑے پاتے مہربانی مہربانی حیدری نہ پرانے لہائے نہ با دی پوجا کیتی پیو گھر والے اپنے آپ کو آدھے پتر کو جھنک نہ دے میں جوان ہے مت باغی تھی ونے ہی کو پیار نال سمجھا میں دیکھ کہتے سلمان میرے نیڑے آ سلمان کول گئے دیکھ کہتے انتے دیکھنا ہے جتنی یہ ہے میری ریایا میں ہائی ملک دا بادشاہ صبح کل گھن کے ہون تک میں ہر بندے دے سوال دا جواب رے دے تھک پیا آج جائی ساڑی عید ہار کائیں پرانے لہائے نمے پاتے با دی پوجا کی تھی سلمان دے پاس لے کیا دے نتیں پرانے لہائے نتیں با دی پوجا کی تھی سلمان دے میں ان کو منہ ہے جڑا با تو بچا والا ہے مہربانی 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 منا ہے جڑا با تو بچاون والا ہے اچھا ایک میں روز مرا دی مثال چلے وا اون دے بعد میں اپنا بیان سمیٹا میرا دے حوالے ممبر کرا میرے کو میرے بزرگ تشریف فرمائے میرا آئی بیٹھے انہوں نے کل دعا گھرنی ہے عرب دی میں پتر راہ راست تو ہٹ دب بیا ہوئے نا چاہے ملا خان بابا جی پتر راہ راستوں ہٹدا پیا ہوئے ہوں جن کے ذہن میرے پاس ہے جن کی نگاہ میرے پاس ہے ان کو میری گال سمجھ آ سی وت پی ان کو جھنکیں دا نہیں ان کو مرے دا کٹے دا نہیں یہ میں ایسا کریں دے کوئی گال کی تو ڈھا دے نہ نہیں غلط ہے اگر پتر غلط راہ تے چلدا پے وا تو نظر رکھ انہیں جڑی ایکٹیویٹیز ہیں انہیں تے نظر رکھ بھائی کریں دا کے آپ نہیں رکھ سنگ دا سجنہ دوستوں کو آپ او رکھ سن بھائی یہ باندھا اٹھ دا کہندے نہ لے ہندی صحبت کہڑی ہے توجہ ہے ہن جیڑا ماں باپ پتر راہ راست تو ہٹ دا پیا ہوئے مت پیو کو مریندا نہیں باتوں کو اپنے کول بل ہے سی بل ہاں کے کو پیار نال سمجھے سی بھائی میں پوتر اے جڑا راہ ہے بھی اے حق آ لئی اے باطل آ لئی اے نیکی دا رستہ اے بدی دا رستہ میں سچ کڑا دا بیٹھے ہی وے اٹھے گئے وے ہن جڑا انہاں دا راہ ہے او ہے با دی پوجا کرنا بتاں دی پوجا کرنا سلمان ہوندے ٹوٹلی خلاف ہو گیا کونے میں سن دے بیٹھے سلمان ہوں دے برعکس لگا گیا ٹوٹلی خلاف ہو گیا ان پیو ایک خو تعمیر کروایا ایک قید خانہ بنوایا اگے جڑے قید خانے ہوندے ہیں خو مانے دوندے ہیں چاہے یوسف جاندے یوسف قید ریا ایویں ایک خو بنایا سلمان قید توجہ کرے سے لطف آسی سلمان قید تاریخ اللہ لکھے کئی عرصے دراز دے بعد
سلمان آسمان دے پاسے منہ کیتا ہے یہ لفظ لین دے واسطے میں محنت کر رہا ہاں. سلمان آسمان دے پاسے منہ کر کے دے نہ میں تے کو ڈٹھا ہے نہ میں تے کو ملا صرف تیرے نام نال محبت کیتی ہے. سلمان تے یا آزاد کرا یا دیدار کرا. مہربانی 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 آئلی آئلی بڑی مہربانی. یا آزاد کرا یا دیدار کرا. میرے لکھے جی میں یا آزاد کرا یا دیدار کرا. سلمان دے جا میری دعا دے ہاتھ تلے نہیں نہیں خوہ دے اتلے پاس ہوئے گھوڑے سوار آ کے رکھا ہے. خوہ دے اتلے پاس ہوں ہی گھوڑے سوار آ کے رکھا ہے. سلمان دا یو ہی اتے میں امیتا ہے چلو ہی سمجھنا یو بھی سلمان دا یو ہی منڈیر تے میں ہمیں خود تلوے پاس ہوں. سلمان آدھے اون بزرگ میں دو ہاتھ ودھائے. سلمان آدھے اللہ جانے میں کو سمجھ نہیں آدھے اون بزرگ دا ہاتھ میرے تک پہنچا کی میں. مہربانی مہربانی اون بزرگ دا ہاتھ میرے تک پہنچا کی میں. سلمان آدھے اون میں کو آکھے اپنا ہاتھ میرے ہاتھ اچ دے آدھے میں اپنا ہاتھ اندھے ہاتھ اچ دیتا ہے. سلمان آدھے جڑا میرا ہاتھ اندھے ہاتھ اچ گئے میرے آنکھاں بند تھائیں دعا کرنی ہے جاتا بھیلا خان. میرا ہاتھ اندھے ہاتھ اچ گئے سلمان آدھے میری آنکھاں بند ہوئی ہیں جڑا میں آنکھاں کھولی ہیں میں خود تو بہرامی میں خود تو بہرامی. سلمان آدھے میں اندھے سوال کیتا ہے میں کہا کون ہے کون ہیں. اچھا میں تک مثال تلے ماں کوئی ڈھکا بنے اللہ نہ کرے تو ان کو بن کے کوئی آن جان چھڑا آوے تو پوچھ سی نہ بھائی تو کون ہے تو کہیں بھیج دے کتھو دا ہیں. ان سلمان واسطے وہ آن جان آئی. سلمان ادا کون ہے. سلمان ادا بزرگ اپنے سوال دا پہلو بدل کے میرے تے سوال کر کے دیتا ہے صدا کہیں کو ہے. مہربانی مہربانی حیدری تائیں صدا کہیں کوئے. سلمان ادھے میں محمد مصطفیٰ دے نام حقل ماریے. سلمان ادھے بزرگ میرے پاس لے کہ دے جہن دے نام حقل ماری بھی ہوں شہن شاہ میں کو بھیجے حیدری ہوں شہن شاہ میں کو بھیجے. سلمان دے فارس تو بیر میں کدا گیا نا جوانا منزل دے من پتہ کوئی نہیں بھاج پوواں 100 میل بھائسا 50 میل بھائسا زیادہ میں بھاج نہیں سکدا انسان آخر میں تھک ویسا ہنے فوجی آسن قید خانے میں ہوسا نہیں ون کے میرے پیو کو اطلاع دے سن جڑا پتر قید کی تاوی ہو تو کونی او دیسی سپاہیاں کو گھوڑے سپاہی چڑھ سن گھوڑا تے او گھوڑے دوڑے سن بات میں کو گرفتار کرے سن بات میں کھوئے. سلمان ادھے بزرگ میرے پاس لے کیا تے گھبرا نہیں جائیں بھیجے ہوں آکھیں کو اندھی منزل تک پہنچا میں پہنچاویں ہی کوئی اندھی منزل تک پہنچاویں. سلمان آدھے اچھا ٹھیک ہے ہن میں کو پک لگ گئے میں جے کو سدے ہوں تے کو بھیجے. سلمان آدھے ایک گل دا جواب دے میں تے کو کاش دیواں تا گھنسیں کونے پہ سن دے بیٹھے میں تے کو کاش دیواں گھنسیں. سلمان دے بزرگ دے چہرے تے جلال ہے میرے پاس لے کے دے سوچ کے گل کر اسا گھنن والے نہیں اسا دیواں والے آئے. مہربانی حیدری گھنن والے نہیں اسا دیواں والے گھنن والے نہیں دیواں والے. سلمان دے نہیں میری غیرت گوارا نہیں کریں دی زار دینار دولت میرے کو لے کوئی نہ جیسے پردہ میں تک اڑے نہ. سلمان ادھے کو ایڈا سخی آئی میرے پاس لے کے ادھے جو دل آ دی. سلمان ادھے میں دوڑا
ایک باغ وچ گیا، باغ وچ ون کے میں ایک سفید رنگ دا پھل پٹے، پھل پٹ کے میں بزرگ دے ہاتھ تے رکھا ہے، توجہ، میں ہوں بزرگ دے ہاتھ تے رکھا ہے، وطن والے آج دی مجلس ہی پھل تے ختم، زندگی ہوئی تو میں کو یاد کراویں وا تگا شروع کرے سو، گزر گیا زمانہ گزر گیا رتیں، آ گیا سلمان مدینے، ٹردا ٹردا اتواں گزرے جتا بادشاہ علی دا گھر رہی، بادشاہ علی کھجور کھادی، کھجور کھا کے ککڑ سلمان دے سر وچ ماری، اتاں تے منہ کر کے سلمان آدا یا علی بزرگاں نال مذاق، بزرگاں نال مذاق، کتاب دا نا ہے الکترہ، آیت اللہ احمد مستمد دی لکھی ہوئی، کہیں کو کوئی شک ہوئے تو کتاب میرے کو موجود ہے، میں دکھاون کو تیار ہوں، جیڑا نہ مننے اندھی اپنی مرضی، یا علی بزرگان المذاق، توجہ، یا علی بزرگان المذاق، تاریخ لکھا ہے بادشاہ علی دے چہرے تے مسکراہٹ آئی ہے، سلمان دے پاس لے کے دن سلمان تو بزرگ ہے، تو حیدری تو بزرگ ہے، یا علی میں 350 سال دا، تو 30 سال دے، میں یقیناً بزرگ ہاں، میں 350 سال دا، تو 30 سال دے، میں بزرگ ہاں، جنا بار بار آکس نہ میں بزرگ ہاں، میں بزرگ ہاں، بادشاہ علی سلمان دے پاس لے کے دن سلمان خوب بول گیا، سلمان بے نیازی نال لے کے تے یا علی کیڑا خوب، علی آدھے جتھو تک کو ایک بزرگ آزاد کروایا، آدھے ہاں مولا یاد ہے، علی آدھے ان کو کش دتی ہاوی، ان کو کش دتی ہاوی، آدھے ہاں مولا ایک سفید رنگ دا پھول لئی جڑا میں بزرگ دے ہتھاں تے رکھائی، میں زاکری نہ چھوڑنے وا جڑا بندہ ساگ انے تے میرا جملہ پچاوے، کش دتی ہاوی، علی بادشاہ میں جے بچ ہاتھ مارے بہر کاٹ کے دن جڑا پھول دتا بھی پھول ہی ہوتا لائی، اے علی یا علی یا علی، جڑا پھول دتا ہاوی او پھول ہی ہوتا لائی، ان 14 کو من اللہ نے 14 کو خلق کیتا ہے منن واسطے، سوچن واسطے نہیں، سیداں میرا گھر رے بانی دی سید نال، 4 سال ہو گئے میں کو مظلوم دا ذکر کریں دے، وطن والے کلام میں سوچ کے نہ اٹھا بھی میں اٹھ سا تو کہ مومن نظردار دی میں دل آزاری کریں سا، نا بہو پیارے ہو تو سا حسین دی ماں، تو آنی زامن حسین دی امڑی، کلام میں سوچ کے نہ اٹھا بھی کہیں دا کوئی عقیدہ ہو سی تھی میں انہوں تے ہٹ کرے سا، رہنا جیڑا عقیدہ ہے ان کو سلامت راو، تیرے چون کھوٹ پہ پہن دیں یہ دشمن دی سازے سے تک تقسیم پہ کریں، میں سیدان لائف پہ جلدی ہاتھ پہ دکھڑا رہے وہاں جوڑی نہ گالی تو، اور میں کوئی گل کرا تو لوگ بھی جو آکسن دی علامہ بڑا کھڑا آئی، میں علامہ نہیں جڑے عالمین میں انہوں دی جتی دیا بھی دی، ایک عالم دا مرتبہ بہت بڑے، اساں بادشاہ حسین دے درد سنا خان ہے لیکن منت کر سکتے ہیں، ایک تواری غلام ہون دی خاطر، بادشاہ حسین دے نوکر ہون دی خاطر ہٹ ونجو اینا گالی تو، فلانا پڑھ دے تے فلانا نہیں پڑھ دا، اے او جانن تے سائیں جانن، لیکن کوشش کر تفر کے بازی تو ہٹ ون، ہن دیکھ تیرے شہدائے پشاور
انہاں کول کہے نہیں پوچھا بھائی تو علی ان ولی اللہ پڑھدا ہے تو نہیں پڑھدا، انہاں دے دین جھک ہے بھائی یہ صحیح آئیں تے انہاں کو مارنا ہے، جڑا دشمن تیرا ہے ان دے ذہن چ کوئی نہیں بھائی علی ان ولی اللہ لے یہ بغیر علی ان ولی اللہ لے یہ صرف تیرے میرے پاتا گیا یہ جڑے دشمن انا سرن انہاں آ کے پاتا ہے آج تو 25 سال پہلے یہ صحیح کوئی نہیں یہی ہونا ہی نماز ہے اذان ہے جڑی آل محمد رسک ہے جڑا پڑھتا ہے بسم اللہ جڑا نہیں پڑھتا لک بسم اللہ لیکن نماز پڑھی کم علی بادشاہ دا وہ حقیقی شیا ہے جڑا 5 وقت نماز پڑھتا ہے وہ حسین دا منن والا ہے جڑا اول وقت چ نماز ادا کریندا ہے حسنین دا بابا پیا فرماندا ہے میں متقی دا امام سیداں ہاتھ پہ دکھانا محنت پہ کریندا نہ پڑھدا پڑھی کر تقریباً ہر چہرے تے میری نگاہ سارے الحمدللہ نمازی بیٹھے ہو تیرے میں نے لگا کچھ نہیں رسول دی دھی دا بچہ کچھ نہیں میں کلا نہیں آقا بھی میرے بعد آلے دے سیر تے قرآن رکھا میں اپنے لفظ دا آپ دا میں نا میں اپنے ایک ایک حرف ایک ایک لفظ دا میں نا بڑی قیمتی ہے یہ نماز تیرے میرے تین تو سوکھی پہنچ گئی ہے نا نماز دی عزت عظمت پچھڑیاں ہی چوتھے تو وہ چوتھا پہ آتا ہے اٹھ دی کانڈ تے بدے ہوئے ہتھا نالا دی رہی ہے سبحان ربی اللہ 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 جانے تو کہڑے خیال اچ بچا ہے سبحان ربی اللہ اللہ تیری توحید بچ پو ہوئے ساری خیر ہے تیری توحید بدے بچے نہیں میں قربان تھی پوا میں صدقے تھی ودیاں بھیڑی دے پردے قربان کر چھوڑا ایک جملہ غریب دی غربت سونی جنگ ودا کریندا جو واگ جک مستور دا ہتھ ہے میں ٹائم ڈٹھے ہی اڈیاں ٹائم بھائی ایک مستور دا ہتھ ہے بی بی آدھی لہیا تری نماز دا بھی لیا میں صدقے تھے میں لہیا نماز دا بھی لی 97 قدم تے زول جنا کو پتہ لگ گئے جو لہ کے تو چپ کر گئے میں آگ چھوڑے درجات بلند من خان حافظ محمد علی خان مرحوم دے او پڑھ دلندا مومن 97 تو نہیں پتہ پہلے سے لگ گیا رفتار اتنی تیز ہے گھوڑا 97 تے بن کے لوں علی خان انہا قدمت تے واپس ولے قدمت مت مار گیا تے اکبر دا بابا میری غلطی نال یا اپنی مرضی نال شبیر آدھے رواہ نہیں نہ تیری غلطی نال نہ اپنی مرضی نال میں کو پوتر دے قاتل اللہ خائد شہادت میں مکمل نہیں پڑھنی یقین اللہ آخری جاکر پڑھ سی میں دو ڈک چھوڑے نا میں دی غلطی نال یا اپنی مرضی نال غریب آدھے نہ رواہ نہ تیری غلطی نال نہ اپنی مرضی نال شبیری میں انگل دا اشارہ کر کے دے انتے دیکھ میں کوئی پتر دکھاتا ہوں میں صدقے تھی وہاں گھوڑا دے گوڑی لاما آ چاڑا مدینے گھن جولا سیار دے انتے دیکھ مدینے کوئی ہو جو ویا تا میں منجا میرا نانا آیا کھڑے آدھے چاڑا نجب گھن منجا غریب آدھے انتے دیکھ میرے بابے دا تاج لتھا ہوئے ہے گھوڑا دے آپ پاس آلا ماں بکیے گھن ونیا سیر دے دو محرم دی کربلا میں قربان تھی دو محرم دی کربلا آئیو آواز کھول بچڑا دو محرم دی کربلا آئیو یہ
غریب ہے کوئی حکم میں کو دس میں تیرا پورا کریں غریب ہے نہیں گردن جھکا چلو میں جملہ چھوڑیں دا پہ ہم نہ چھوڑیں دا اے بزرگاں کول تسا سن دے آن دے ہو میں مندیاں جھولیاں تو ذکر سنن لگے ہو بزرگ پڑھ دے آن دیت لت ہے اوتھ کٹھا نہیں جتا کٹھا ہے اوتھا دفن نہیں دفن ہے سونے پتر دے رلے کہ میرے کول پوچھے حسین سفر کی تکی میں میں تا کڑسا غریب ہے گھوڑا گردن جھکا گھوڑا دے کن نے غریب ہے اکبر بغیر میری نبھدی نہیں میں تیرے گل بہی پیندا منت لا میں کو اکبر دے نیڑے لا گھوڑا میرا بہت سونا بچڑی غریب ہے ٹر ون میری مک گئی میں بڑی جلدی پیا کرنا ٹر ون میری مک گئی گھوڑا دے کہانی ہے جڑی ونجن نہیں دیندی شبیر ہے کیڑی کہانی ہے تے دی بچپن ہی میں دی بچپن ہی زندگی پہلی والی سلمان میری کان تے ذہن رکھی ائی میری باغ وچ ہاتھ پاتا میں پچھو ٹورا مگو ٹورا دوجی گلی دا موڑ پہ مڑ دیا سے جو تیرا بابا مل گیا تیرے بابا کھائیں دی باغ چھوڑ دے سلمان میری باغ چھوڑ دیتی شبیر ہے وقت کے ہویا کہ تیرے پیوا کا پچھو ٹور میں اگو ٹور دا تیرا پیوا گو ٹورا گھوڑا دے میں پچھو ٹورا تیرے بابے دا پہلا قدم تھا ہیرا لے کوٹ چایا گھوڑا دے میں بہر رک گیا تیرا بابا میرے پاس لے کے آتے بہر کیوں کھڑ گئے ہیں تو کوئی غیر ہیں اندر لنگا تو کوئی غیر ہیں گھوڑا دے میں اندر داخل دیا میں صاحب منت دلا نہیں بتن ہے میں تیرے مزاجن تو واقف ہاں اے ہاتھ بدی کھڑا بتن والے تیری منت پیا کریں نا کہندا عزیزا کہندا بالا کہندا بہرا سیدا ہاتھ بدی کھڑا منت پیا کریں نا ہائے کر چونے گھوڑا دے او جڑی اج قران میں چئی کھڑی تدا 5 سال دی آئی آواز لے بجی میں تدا 5 سال دی آئی اللہ تعالی بابے آکھا گوڑی لا مرت جے دا تے میں گوڑی لئی چلے پیو آکھا پاس ہلا گوڑا تے میں پاس ہلایا شبیر تے بات کے ہویا دے کہ تے تساں دوویں بھرا میری زین چایا وے تساں دوویں بھرا میری زین نے چایا وے شبیر تے بات کے ہویا دے کہ تے میں حویلی دے چار چکر والا اے جڑی قران چائی کھڑی اگو والا اے دے کہ ادی گھوڑا تھک نہ پیا تے ایک چکر بیا وال میں دے دیا میرے بھرا سونے کڑے لگے میں دے بھرا سونے کیڑے لگ دین غریب ادا بات کیا دے کیا دے جاندے ہاتھ پاس ہے تو چوے ہوئے نا میدار تھی کہ بھائی نا نیازے حسین جاندے ہاتھ پاس ہے تو آج چوے ہوئے یہ اپنے اجرچ لگی گئی گھوڑا دے جھولی جو پا یہی میں کو کازی مرت جس جو کا ہائے میں صد کے تھی ہوا گھوڑا دے میں اکھی بن چکی تھی میں جاؤ کام نے شروع کی تے شبیر آدھے بات کے ہویا دے کیا دے تیری ماں میرے متھے تے ہاتھ پہ رہا میرے پاس دے کیا دیئے یہ مرتدیز جاؤ کھا اکھی بھال چادر سنان وہ چادر رے دے کو نبی دیا دیا ہاتھ رہی لا سکتیا گھوڑا جاؤ کھا نو لاکھے چمیلے پتر کو کلا نہ چھوڑے میں صد کے تھی ماں پیسے نہ لوں میں راضی ہوں میں راضی ہوں ٹر ون میرے پتر دی نماز دو بے لئی گھوڑا خیام ٹر گیا میں ڈھیر سارا حصہ چھوڑ گیا گھوڑا خیام ٹر گیا جڑے روندے بیٹھے خیام وچ حسین دی 4 سالاں دی دھی ٹر پئی ایتھائیں کہیں شریف دی 4 یا 5 سال دی دھی آ ونے نا ہاں جب ویلا خان توڑے جو میں مسائب بچ کھڑا لوگ آکسن یار ہی کو راہ دے ہو چاہا اللہ جانے کہیں دی دھی ہے اپنے پیوں کو ودی کو لیں دی ہے جڑا بندہ ہے نہیں کر سکتا اپنے مقدر دا گلہ کرے حسین دی 4 سال دی دھی ہے پیوں دے کاترنج ودی چڑ دی ہے کہیں لے سجے جڑ دی ہے کہیں لے کبے جڑ دی ہے
تھوڑا دی آواز دے ونیا دے حسین کائیں لے سجے کائیں لے کھبے ایک شامی گھوڑے سوارے جڑا نالوں پیا گزر دے آدھی بندہ خدا کتائی میرا بابا ڈٹھائی ظالمہ دے بچی تیرے پیو دلا کے آدھی بسم اللہ الرحمن الرحیم بادشاہ حسین ابن علی بادشاہ حسین دا نام ہے درجات بلند میں چاچے زوار شاہ ماڑیا لے دے اور پڑھتا رہندا ہے ظالم دے بچے زین چھوڑیے ایک ہاتھ نال حسین دی دھی تے دوے ہاتھ نہ پیس بھائی ہاتھ نال ہی اڑیا ظلم کے تے حسین دی دھی مٹی تے جان چھڑیے ہاتھ بن گیا دی ظالم مار تے کیتے ہن دسا میں کیوں غریب کیتا ہے میرا بابا مظلوم کیتا ہے ای دسا نہیں بس میں مقام سارا حصہ چھوڑ کے پیو دی جھولی چا بیٹھ متھا چمکیا تھی بابا جڑے تیکو مرن نے کاؤ نے میں تو ڈھیر سارا مضمون چھوڑ گیا جڑے تیکو مرن نے اے کاؤ نے میں سد کے تھی شبیر دھی دے ہاتھ چمکیا دے مسلمان نے میں سد کے تھی وہاں اٹھی کھڑی ہے اج بلا خان پیو دی جانی چم کے دی بابا وت روا نہیں وت ان تے ڈر جلو نتا مسلمان نہ ہو رہے میں سد کے تھی میں شبیر دے مشورہ چنگا دتائی لیکن دیر ہو گئی میں نے مان مک گئے تھکو یا میں ڈھیرا کوشش میں کرے نہ جو میں وین کر گلا سری اکھ جانے پردے چاہیے ہوئی 1600 میل دی تھکی ہوئی میری سین جانے میں پہلے عرض کی تھی میں کوئی ذاکری بنوا من نہیں اٹھا مکانی سیدہ یہی میری ذاکری ہے جڑی تے سن کی تھی یہی مجلے سی جڑی میں پڑی کھڑا ہاں جو آن دیئے جن تلے رسول دی کلی دی دا رومال آن دے میں قربان تھی پوبا میں دھیاں بھیڑی دے پردے قربان کر چھوڑا میں سد کے تھی وہاں جڑی اوکھی دعا یو دل وچ رکھی ان بیٹھا اجڑے ہوئے مالی باندھے اجڑ گیا آئی نا حسین میں آدھر آنا منا لاؤ گئے اللہ دار شلا منا لاؤ گئے محمد دین دین دوار کھڑا منا لاؤ گئے وطن علی تو آکھت میں کو قیامت ہی روا منا لاؤ گئے کی ظالم اپنے آمن دی ترا دیتی ہے دیکھ گیا دے حسین تھوڑی جی کوڑے غریب آدھے میں حسین آدھے میرے ہاتھ خنجرے سید آدھے حاضر سفت پیغمبرے آدھے تیرے گل تے چلے سا غریب آدھے میں سجدہ لے سا ظالم آدھے حسین تیری شہادت تو با تیرے سار ملک سے ناتے بلند کرے سا غریب آدھے تو میں زمانہ سن سی میں گناہوں سنے سا تانا مار کیا دے حسین تیری شہادت تو با تیری بہن الحمدللہ آج میں دا غازی ہو گیا ظالمہ دے حسین میں دے خنجر کو لڑار رنے میں دے امام دے دے پاس دے کیا دے ظالمہ دے دے خنجر کو لوں میں نہ دردہ تے اکیے چل گیا خنجر نگرتے میں ہوئے بیتا کس بھی آج دا پہنچا I only live.
جلدی کر تکلیف نے